بلوچستان من کرا ٹورنامنٹ با انچو کھلاڑی نہ تے کہ مئے کرا رمضان المبارک ہستیں، ادا انچو کھلاڑی حصہ زیرتے۔ مئے کھلاڑی اے رندا 6120 کھلاڑی ہیں، صرف ہما رجسٹر کہ ما رجسٹر کتگاں۔ بلوچستان کے ساحلی شہر گوادر سے گدروشیا پوائنٹ کے نمائندے عبیداللہ بلوچ کی رپورٹ کے مطابق، میر کلمتی گوادر رمضان اسپورٹس فیسٹیول 2026 بیات سید ظہور شاہ ہاشمی شاندار انعقاد ہونے جا رہا ہے، جس کی تفصیلات ڈسٹرکٹ فٹبال ایسوسی ایشن کے صدر کاروان کے سربراہ میر ارشد کلمتی نے میڈیا کو بریفنگ دیتے ہوئے کہا۔ اس میگا ایونٹ میں کرکٹ، فٹبال، ڈی گول اور فٹ بال کے مقابلے شامل ہوں گے، جن میں مجموعی طور پر 386 ٹیمیں اور 6120 پلس کھلاڑی حصہ لیں گے۔ یہ میگا اسپورٹس ایونٹ نوجوان کھلاڑیوں کے لیے شاندار موقع فراہم کرے گا، جہاں وہ اپنی صلاحیتوں کا مظاہرہ کریں گے اور کھیل کے ذریعے مثبت سرگرمیوں کو فروغ دیں گے۔ اس ٹورنامنٹ میں پہلی بار ضلع گوادر کے ساتھ کیچ تربت کی ٹیم بھی حصہ لیں گی۔ اس موقع پر فٹ بال، کرکٹ ٹیموں کے عہدیداروں اور کھلاڑی بڑی تعداد میں موجود تھے۔ میر ارشد کلمتی نے میڈیا کو بریفنگ دیتے ہوئے کہا۔ کناں کہ گوادر ءِ تہا ہر سال ءَ کہ ادا مختلف ایونٹ باں، آ ایونٹانی تہا ادا مئے شرکت کناں اور اے ایونٹ کہ گوادر ءِ تہا باں، شہ پورے بلوچستان ءَ بلکہ نیشنل میڈیا ءِ تہا بھی پیش داراں۔ ما شمئے درستیں صحافیانی شکریہ ادا کناں اور یک برے پدا پہ اے مرچیگیں پریس بریف ءِ مقصد ہمیش ایں کہ ادا گوادر ءِ تہا یک پدا مزنیں ایونٹے بیگی ایں رمضان ءِ حوالے ءَ چی، میر کلمتی اسپورٹ فیسٹیول 2026 ءِ نام ءَ بیات ءِ است سید ظہور شاہ ہاشمی۔ اے ٹوٹل ٹورنامنٹ ادا گوادر ءِ تہا نی مختلف گراؤنڈانی تہا باں۔ اے تقریباً 15 شعبان ءَ چی شروع باں، کرکٹ اور فٹ بال رمضان ءِ جند ءَ شروع باں۔ ایشی ءِ حوالے ءَ چی مختلف گراؤنڈ کہ ادا استاں، 11 گراؤنڈ ءِ تہا مئے ٹورنامنٹ کہ چلاں، آیانی تہا استیں سینیٹر اسحاق کرکٹ اسٹیڈیم ءَ، اودا استیں لیب باں۔ آئی ءِ علاوہ بابا بیزنجو اسٹیڈیم ءَ لیب باں اور مئے کرا سورگ دل ءَ لیب باں۔ سورگ دل ءِ علاوہ باقی استیں بلوچ واڑہ مئے یک گراؤنڈ استیں، اودا بھی نگری واڑہ کے بھی، اور یک استیں جی ڈی اے بلڈنگ کے استیں آفس، آئی ءِ پشتا یک گراؤنڈ استیں، اودا لیب بھی، نیا آباد ءَ لیب بھی، اور یک استیں مئے خاص کر یونیورسٹی گراؤنڈ ءَ اودا کرکٹ بھی۔ اے مختلف ایونٹ ہیں، اشانی تہا تقریباً مئے ٹیم استاں 386 ٹیم باں کہ کرکٹ، فٹ بال اور فٹسال، ڈی گول، اے ٹوٹل استیں ٹیم باں۔ اور اشانی تہا کھلاڑیانی تعداد کہ استیں پورے بلوچستان من کرا ٹورنامنٹ باں انچو کھلاڑی نہ تے کہ مئے کرا رمضان المبارک استیں، ادا انچو کھلاڑی حصہ زیرتے۔ مئے کھلاڑی اے رندا 6120 کھلاڑی ہیں، صرف ہما رجسٹر کہ ما رجسٹر کتگاں۔ اور انشاءاللہ تعالیٰ اے ایونٹ استیں ما شعبان 15 ءَ شروع کنیں چہ بابے کرکٹ گراؤنڈ ءَ چی، سینیٹر اسحاق کرکٹ گراؤنڈ ءَ، اور ایشی ءَ انشاءاللہ تعالیٰ باقی کے پروگرام باں آ مختلف گراؤنڈ ءَ وت بچک شروع کننت۔ مئے پروگرامانی مقصد ہرچ رمضان ءَ بیتیں، آ صرف و صرف عبادت ایں اور بچکاں ہما ٹائم دئیگ بی کہ آ بچک استیں شپا ٹورنامنٹ ءَ حصہ بزیراں تاکہ وتی صحت ءَ اور باقی ہما عبادت کہ استاں، عبادت ءَ چی رند صرف وتی وقت ءَ گراؤنڈ ءَ بدیاں۔ اے مئے درستیں کمیٹیاں ادا نشتگاں، ایشی تہا ڈی ایف اے کمیٹی نشتہ، ڈی ایف اے جند ءِ جنرل سیکرٹری نشتہ، اور باقی کرکٹ ایسوسی ایشن والا بھی نشتگاں، سابقہ اور موجودہ بھی ادا استاں۔ اے درست ہرچ ٹورنامنٹ کہ بیگیں، اے ٹوٹل مئے کمیٹی ءِ رکن ادا موجود آں اور اشانی اے ہرچ رمضان ماہ اشانی وتی ذمہ زرتا کہ اے استیں مختلف گراؤنڈ ءَ ادا تماشائیاں بھی کاراں اور کھلاڑیاں بھی کاراں۔ انشاءاللہ تعالیٰ کم و بیش 10,000 مئے تماشائی رندا گراؤنڈانی تہا موجود بی اور ما کوشش کنیں کہ مارا ضلع کیچ ءَ چی استیں باز زور دئیگ بیگی کہ شما استیں اے وڑیں ایونٹ کنے، مارا ضرور گون بکنے۔ ما کوشش کنیں انشاءاللہ تربت ءِ ٹیم کہ کائیں آیانی واسطہ بھی ما جاگہ کنیں اور باقی مئے ڈسٹرکٹ ءِ حوالے ءَ چی بھی ما ضرور آیاں ہور کنیں تاکہ یک پروگرامے بیگیں اور یک شریں ماہی ءَ بیگیں، ایشی واسطہ فل پبلک بھی انجوائے بکا اور مئے کھلاڑی بھی انجوائے بکا۔ ما وت کنیں، وتی بچک کننت اور ما وت کنیں مختلف۔ آئی تہا مارا جی ڈی اے گوں، جی ڈی اے لہتیں جاگہ سپورٹ استیں کہ مئے گوادر ءِ گراؤنڈ استاں، جی ڈی اے والے آیانی بچکاں، آیانی مختلف مردم کہ استاں مارا سپورٹ کناں، باقی مالی سپورٹ ما وت اشاں میر عبدالغفور ویلفیئر ٹرسٹ، میر فیملی کنت، ما وتاں کناں۔ اچھا۔ اے درستیں بچک کہ نشتگیں دو سربراہ ہیں، وت ہرچ گراؤنڈ ءَ وت لیباں استیں مینیج کناں، درستاں آیانی سرپرستی ما وت کنیں۔ بلے ہرچ گراؤنڈ ءِ تہا ایشانی وتی کمیٹی استیں۔ مرچی صرف ما ہما مین مردم آرتگاں اور ایشانی دست چیر ہر یکی ءَ ہشت ہشت 10 10 بچک استیں کہ آ پورا گراؤنڈانی تہا مینٹین بکناں اور صفائی بکناں اور اودا استیں ہرچ مسئلہ چیزے بھی آئی فیس بکناں۔ اے ٹوٹل سٹی تہا؟ ہرچ وہدا کنے سٹی ءِ تہا، سٹی ءِ مطلب ٹیم گونا، بلے ایشی تہا کہ مئے ہما کرکٹ کہ بیتے رمضان ماہ ءَ مئے کرا مشہور تریں، یکے فٹ بال ہے، یکے کرکٹ ہے، رمضان نائٹ ہے۔ کرکٹ اور ہما ڈے والا کہ بیگہ بھی ایوننگ ٹائم آئی استیں مشہور ہیں۔ اے رندا کوشش اش کہ مئے ڈنڈے کھلاڑی باز پیداکیں، خاص کر ہما پٹھان استاں اور سندھی استاں، ہما سندھ ءِ آ بھی پیداکاں۔ اور ما فٹبال ءِ تہا گوشگیں کہ ما اے رندا باید تربت مارا باز زور دئیگیں، آ بھی مئے مطلب ڈویژن ءِ ٹیم بے، اودا چی بھی انشاءاللہ لوٹائیں ٹیم بے، تاکہ مردم گیش چہ گیش لیب بچاراں۔ یا بچک کہ ہما استاں ایونٹ آرگنائز کناں، آ وتی فیس ءَ گراں، باقی منی نیما چی فری ایں درسیں چیز۔ گراؤنڈ نے، فٹسال گراؤنڈ استے، فٹسال گراؤنڈ ءِ تہا لیب بی انشاءاللہ تعالی۔ اور ڈی گول استیں، اور تئی کشا نشتگیں، مئے وتی بلوچ واڑے گاں، اشانی بھی ہمودا ٹورنامنٹ بنتے۔